پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. خدا محبت آهي. هو توهان سان به محبت ڪري ٿو. ڪاميلو آئي ڪاشي ڪوشي. اگودا سلاوت بوگست لجوبو. يسوع سيو گيدر سيور بيني. پريشان نه ٿيو، توهان بلڪل صحيح ٻڌي رهيا آهيو. اسان جي ننڍڙي لسانيات واري اسڪول ۾ توهان کي ڀليڪار چئون ٿا. اسان سان گڏ اچو، ٽن منٽن ۾ توهان دنيا جو سڀ کان اهم جملو مختلف ٻولين ۾ سکي سگهو ٿا. ۽ اهو سڀ کان اهم جملو ڇا آهي؟ مان خوشي سان توهان کي ٻڌائيندس، خدا محبت آهي ۽ هو توهان سان به محبت ڪري ٿو. ٿورو سوچي ڏسو، اهو عظيم، قادر مطلق خدا، جنهن آسمان ۽ زمين کي ٺاهيو، هو توهان سان محبت ڪري ٿو. توهان اهو ٻڌائي سگهو ٿا ته هن ڇا ڪيو؟ ڇو ته هن پنهنجو اڪيلو پٽ زمين تي موڪليو ته جيئن هو توهان جي گناهن جي بدلي قربان ٿي سگهي. هن ائين انهيء ڪري ڪيو ته جيئن توهان جو هن سان رشتو قائم ٿي سگهي. زمين ۽ آسمان ٻنهي تي خدا جي محبت ايتري وڏي آهي، اها ڪڏهن ختم نٿي ٿئي. ان ڪري توهان چئي سگهو ٿا، خدا محبت آهي ۽ هو توهان سان به محبت ڪري ٿو. آفريڪا جي هڪ ٻولي ۾ هي ڪجهه هن طرح آهي، هتالا سنتا تو تو ڊومني، هتالا سنتا تائو تين يانگ ڪونگ. هتالا سنتا تو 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 ڊومني، هتالا سنتا تائو تين يانگ ڪونگ، تو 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 ڊومني، هتالا سنتا، هتالا سنتا تائو تين يانگ ڪونگ. ڇا توهان دنيا جو سڀ کان اهم جملو جرمني ٻولي ۾ به سکڻ چاهيو ٿا؟ گاڊ ايس ٽي ليوا لسٽ ميشيا لوزي گاڊ ايس ٽي ليوا ايل اي ٽاپ مش. Gott ist die Liebe, lässt mich erlösen. Gott ist die Liebe, er liebt auch mich. Drum sag ich noch einmal, Gott ist die Liebe, Gott ist die Liebe, er liebt auch mich. اهو سچ آهي. بائبل اسان کي ٻڌائي ٿي، خدا دنيا سان ايتري محبت رکي جو هن پنهنجو اڪيلو پٽ بخشيو ته جيئن جيڪو ڪو هن تي ايمان آڻي برباد نه ٿئي پر هميشه جي زندگي ماڻي. يوحنا ٽي باب 16 آيت. خدا توهان سان تمام گهڻي محبت ڪري ٿو. اهو بلڪل سچ آهي ۽ ان ڪري توهان پنهنجو نالو هن آيت ۾ شامل ڪري سگهو ٿا، جيئن ٽومي ڪيو. خدا ٽومي سان ايتري محبت رکي جو هن پنهنجو اڪيلو پٽ بخشيو ته جيئن جيڪڏهن ٽومي هن تي ايمان آڻي ته ٽومي برباد نه ٿئي پر هميشه جي زندگي ماڻي. خدا هر ٻار سان محبت ڪري ٿو. اسان ان سان ڪا فرق نٿو پوي ته هو ڪهڙي ٻولي ڳالهائين ٿا يا انهن جو رنگ ڪهڙو آهي. ڇا توهان جا دوست ۽ ڪلاس جا ٻار اهو پهرين کان ڄاڻن ٿا؟ انهن کي ٻڌايو ۽ انهن کي دعوت ڏيو ته هو ننڍڙي لسانيات واري اسڪول کي ٻڌن. هاڻي توهان سنڌي ٻولي ۾ هي گيت ٻڌي سگهو ٿا. دنيا ۾ ڪو به ناهي جنهن سان خدا پيار نٿو ڪري. هن پنهنجو پيارو پٽ ڏنو اهڙو پيار ايشور ڪري ٿو. دنيا ۾ ڪو به ناهي جنهن سان خدا پيار نٿو ڪري. هن پنهنجو پيارو پٽ ڏنو اهڙو پيار ايشور ڪري ٿو. ياد رکو ته خدا محبت آهي ۽ هو توهان سان به محبت ڪري ٿو. ڇا توهان محبت جي خدا بابت وڌيڪ ڄاڻڻ چاهيو ٿا؟ پوء مون کي لکيو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.